استاد، بلوچی زبان ءِ و ہر زبانے ءِ بنیاد کلاسیک ءِ، کلاسیکل شاعری۔ بلوچی کلاسیکل شاعری ءِ پرزوری ءِ سبب چی ایں؟ کلاسیکل شاعری ءِ جی ہاں۔ پرزوری ءِ پرزوری ءِ سبب۔ جی، گپ اش انت واجہ ءِ کہ من کسان بیتگاں، ہوت عیسیٰ ءِ میتگا، ہوت محمد میتگا، محمد میتگا، شیر محمد میتگا۔ گڑا صالح محمد ملیری و قادر بخش دوئیں سیراں آورتگ انت ءُ بلاہیں بلاہیں کاپرے بیتا، باریں چنچو صد مردم ءِ جاگہ بیتا، چپ و چاگرد ءَ دہاتانی میتگانی مردم آتکگ ءُ نشتگ انت، اے دوئین ءَ گوش داشتگ انت۔ ایشاں برے سئے شپا ہوں شعر جتا، برے دو شپا ہوں شعر جتا، برے یک شپے ہوں۔ بلے قادک، یعنی قادر بخش، ایرانی ہم کننت۔ قادر بخش کہ استیں، ملا موسیٰ ءِ گوہارزتکیں پشتئی وش گوشے۔ آئی ءَ شعر جتا، آئی ءَ شعر کسیں جتگاں، بلے چو راستی نہ جتگاں۔ ردی جاگہے اگاں کوکاری کتا، گڑا جہلا دگہ شش و ہپت اگاں بند پش کپتا ہوں، پرواہی نہ داشتا، دیما شتا۔ بلے آئی ءَ ہمے رنگ ءَ جتگاں کہ مردم ءِ ہدوناکی و چاڑ کہ استیں نا، آئی ءَ مارتا کہ استیں، اے مردم چہ پیما کہ استیں چست باں۔ صالح محمد ءِ بزگ ءِ گٹ اینچو برز نہ بیتا، اگاں برز شتا، برزی برتا، گڑا بارگ بیتا۔ ایشی ءَ جہل جہل جتا، بلے پہ ترزی جتا، او شعری رد نہ جتگاں۔ او تچک تچکا ءَ گالے ہوں نہ اشتگے، برابر برتگ۔ ما گونڈ بیتگیں، ما ہمے اے شعراں، اے ڈولیں دیوانانی توکا ما بہر زرتا۔ او پدا یا وہدے منی مستریں گوہار کہ استیں بیتا، آئی گورا بلاہیں دفترے بیتا، ہمے شعر آئی ءَ یاد بیتگاں۔ آ ہمے 4 سال، 5 سال، 6 سال، 7 سال ہمینچکے بیتا۔ ما ہم ہمے شوقا گوں چمائی گورا من بازی زر برتا۔ او کلاسیکل شاعری یک انچیں چیزے، سید ہاشمی ءَ وت ہم ساڑایتا، گوشی، مئے شاعر داں کہ کلاسیکل ءَ مزاناں جوانیں شاعر بیت نہ کناں۔ باز جوانیں گپ جتگ۔ پرچی تو بچار، کلاسیکل ءِ زور ءَ بچار، ڈائیلاگ ءَ بچار، دیمی گوشی کہ دہتر ءَ تام و شربتے داتا، جستی چہ دانائیں سرا گپتا، پرچے واسطہ تئی سر ادا کپتا؟ اے بت پرستانی ہند و جاگاہیں، اے کافرانی عیش و مڑاگاہیں، نا منی شاری من جناں گواہیں، دین منی دائم گوں ذکر اللہیں، قبلہ منی پاکیں کعبۃ اللہیں، پت منی سلطان محتشم شاہیں، از امتی اللہ تو من عطاہیں، میر غضنفر منی جود و گس و براہیں، 10,000 فوج دائم ہمراہیں، جنگل ءَ 100 میل شکار جاہیں، اے بے نصیب دائم گوں من جنگے، بت پرستان منی گلہ و زنگے، چہ ہمے حرصا دل منی تنگے۔ او دوشی منی وابا یک اشارتے، قادر درگاہاں بشارتے، پر تو پیداگیں پشت و پارتے، و کافراں جستے کن کفارتے۔ نی کپتگاں من ماں اندوہے گرانین، تو بدے مارا مژدوے جوانین۔ نی گوشتی پہ ماہ صورت کمامانین، مشتری گون آب سخندانین، من چہ قریشی شہزادگاں کانین، من محمد حنیفایاں مست درشانین، پت منی قراریں بلند شانین، ذوالفقاری تیگی ضرب شانین، دلدلی اولاکی مزن رانین، کوٹ مئے مدینہ گواتگراں جوانین۔ او اتکگاں من پر نیت جنگا، دل منی گپتہ کینگ و زنگا، تاب پیچاں چو دہ پریں چنگا، اگر غضنفر چاری وتی ننگا، چو ہیاری چار جناں ونگا۔ ہمدا دو گال دگہ من گوشاں نی بس کناں، پرچے کہ بل دریائے زرے کہ استیں انچیں، گوشی دیمی گوں درگوشیں جوانایا، من وتی مردی عنانایا، زیادہ برشک گمانایا، دستی من زہتیریں کمانایا، ناگہاں بے پیریں غضنفر آت۔ گوں 100,000 فوج پلٹن و سوارا، دستی سکا پر نیزہ دارا، تواری کرتہ محمد حنیفہ را۔ بس، دیما من رواں۔ باز بلاہیں اے یک انچیں زرے کہ استیں، اے طوفانے، اے شعرے، اے شپاں استیں روچ کناں۔ اے جوانیں شعراں، اے جوانیں ہمشانی توکا تئی زبان ہستیں، ہمشانی توکا تئی واہگ و جذبات ہستن، تو چطور اشاں لگتمال کت کنے و شاعری جوڑ بیت کنے؟ انا۔ ہمے شاعر بیتگاں، الحمدللہ، منا باز یاد بیتگاں، منا کوئٹہ ہم انچیں واقعہ یا گپت، تو پدا ما ہمے شعر گوشتاں، منا کویت ٹائمز ءِ ہما ایڈیٹر ءَ یا نائب ایڈیٹر ءَ بغلا کو، من گو، ما کم چہ کم یک شپے روچ کت کناں، بلے مارا لہتے انچیں پیرک بلک، ہاں، ہپت شپ و ہپت روچ ءَ ہمے ڈولا رواں یا ردی ءَ نہ کناں، اش ہپتیں شپ و روچ ءَ گوازیناں۔ شہ منا بغلا کو، گوشی، نی گپ اے نہ، ما ترا دلیل جست کتا کہ بلوچی زبان چنچکیں مزنیں زبانے، نی ما سرپد بیتیں۔ من گو، نا، دنیگا سرپد تو نہ بیتگے، من ترا مثال دیاں۔ گوشی، نا، نا، ما ہمے ہاترا نی ترا گوشاں، تو اینچو چیز چتو وتی میموری ءَ جاگہ داتا؟ تو گپ ہمیش واجہ کہ کلاسیکل ءِ اہمیت ہر زبان ءَ ہست انت، بلوچی ءَ و باز، باز آئی ءِ اہمیت۔ اے جو محمد حنیف ءِ شعر کہ شما وانت دبگال کو، اے ملا ابراہیم حسن راسکی ئیگ ایں؟ جی، جی، واجہ، جی۔ تو ہمے گوشت کنے کہ مئے کلاسیکل شاعری ءِ دور وتی جتگ گوازینتا۔ کہ مئے کوہنیں شاعر بیتگ شولان بگر، بیا ملائی دور ءَ ملا فاضل، ملا بہرام، ملا بوہیر، ملا رگام، ملا نورمحمد بامپشتی، ملا ابراہیم حسن راسکی، ملا بہرام۔ بلے مروچی کلاسیکل شاعری ءَ چاگرد اینچو ضرورت نہ، ایشی سبب چی اے؟ نہ، مروچی ہم بلوچی زبان ءِ اے کلاسیکل شاعری بئیگا ایں۔ چے حسابا؟ چونکہ ہر جاگہ ءَ یک واقعتے بی، یا جنگے بی، یا نامداریں مردمے جنگ بی، یا بے گناہیں مردمے جنگ بی، یا یک براتے و دو برات جنگ باں، یا دگہ واقعہ ہنچیں پیش کپی، پیش کئیتیں یا طوفانے کئے، ہم اے وہدا گڑا شاعر من توی گندیں شر، نہ گندیں شر، آ وتی شعر ءَ پر بندی۔ بلے واجہ ہما دیوان درگاہ و ہما مراگاہ کہ شما پیسر گوشت، پیسر بلوچی چاگرد بیتن کہ مردمان سیران و شادہانی درگت نشتگ، دیوان کتگ و ہپت شپ و ہپت روچ شعر بیتگ و شاعری بیتگ و پہلوان آتکگان۔ نی آ و نیستن۔ گڑا کلاسیکل ءِ پشکپگ ءِ توجیل چی اے؟ بچا، ہبر ایش نا، اے تو یک حسابے وتی سوال ءِ جواب وت، پسو وت ہم دا کہ انیگیں دورا ما گوشیں کہ پیش رفت کتگیں دور یا سائنسی دور، اے دورانی کسا انچو واک نے کہ بنندی 800 گال، 1000 گال او کم و گیشتر بہ بندی۔ اے دورا کہ استیں مردم دو کڑی بنداں، مثلا چونکہ دستونک ءِ توکا ہر دو کڑی ءَ یک جدائیں درپے نا، یک درپے آ۔ آئی توکا تو فلسفہ بیان کت کنے، منطق بیان کت کنے، علم کلام بیان کت کنے، و ہر چیزے جنگی، رنگی، ہر چیزے بیان کت کنے، ہمے دوئیں کڑی انت۔ اولیگا چو ایٹم بمبے گا تیاری کن، دومیگا تراکینے۔ نی مردمانی گورا وقت نے، ناول ناولٹ بیتاں، ناولٹ افسانہ بیتاں، افسانہ افسانچہ بیتاں۔ نی انچو وہد نے، مردم وہد نزارتا، بلے یک گپے ترا بگوشاں، ما بلوچ انگا دنیگا ہما ٹک زمین آئیں، کمکے تشکے دیما شتگیں، آ چے گپے نئیں۔ مرچی اے انچو وقت کسی کرا نیست، انچو کہ پمیشکا بلوچی ءَ غزل وتی کتا۔ او بلوچی ءَ دگہ تہراں ادبی آہوں وتی کتگاں۔ تاکہ آ ہم ہستیں چو اے دگہ راجاں ہمے وقت کمی ءَ گوں، ہمے شعر دو بندا گوں بلاہیں گپے جت کناں۔ باریں ترا، باریں کیا چو آکو بی، دائم تی پادے ہاکو بی۔ دو کڑی تہا بلاہیں یک فکرے کسے آرتا، بلکہ تو دراجیں شعرے ببندے۔ ہاں، البتہ کلاسیکل مٹ نیست۔ آ بے مٹیں چیزے کسے۔ بلے نی، آ چیزا، آ وہدا، آ شاعران، آ زانتکاران کئے کاری؟ چونایا مولوی روانبد ہوں دیریگیں مردمے وا نئیں، ہمے مئے شمئے دور مردمے گے، مردمے ہمائی ءَ ہما کلاسیکل گوشتگاں کہ شاعر کسے بلکہ چوشیں مبی کہ آئی ڈولیں۔ نی ہست ایں ہر جاگہ، ہر جاگہ تو روئے، پرچے ما شما کمکے پش کپتگیں راج ایں۔ مئے وہد دنیگہ چو ہما سائنسی وہد نہ ایں۔ ما انگا ہدا بزان دیما چتو یک دورے انچیں بیائے کہ مردمان توکا یک جذبہ ئے بے، علم ءِ گوں زانت ءِ گوں وانگ ءِ گوں یک ڈاہے بے، گڑا بلکہ۔ بلے تنا وہدیگا اے شاعری ہوں مئے دیما روگا ایں، کلاسیکل ہوں مئے دیما روگا ایں، ڈولے نہ ڈولے دیما روگا ایں۔ جی ہاں، یک دگہ زانتکارے گوشتگ کہ ہر زبانی وتی زورا، وتی واکا ماں شاعریا پیش داری۔ کہ یک زبانی شاعری چنچو پرواک بہ بی کہ آ زبان گنجائش ہا۔ و ہنچو مئی ادب تا ہمے نیم کرنا گیشتر مئی ادب بار، مئی زبان بار شاعری چک بیتا۔ و پمیشا مئی رما باز دیم نہ شتا۔ اے تئی ہیالا ہمے زانتکار گپ انت کہ زبان گیشتر وتی زور شاعری توک پیش داری؟ بچار، یک دورے کہ استیں نا، آ ہما دور کہ استیں، آ ہما راج ءِ جامعہ کہ استیں نا، آ راج ءِ زند ءَ بدل کن۔ یکیں وہد ءَ تو گندئے یک چیزے کہ استیں مشہور ایں، انچو کہ ماہانی گپ جاہ ناول مشہور ایں، مردم آ تو نبشتہ کنے، آہو نبشتہ کن، آہو نبشتہ کن۔ ابو یک گنگا انچیں بدلے کئے، اے ناول ءَ دیر داری، انچو کئے نندی، اے ناول ٹی کنے، گونڈی کنے۔ ابو پدا گوشے ناول ٹھوں باز ایں، انچکا کئے کسے نندی، اے افسانہ ہی کنے، انچکے افسانہ وانگ، ہمیں نیم ساعت و ساعتے۔ اب افسانہ ءَ چہ نی افسانہ چہ وانچے کہ ہچ تو کے برابر نہ ایں۔ نی وہد ہمے پیما کہ گوزان کن، ہمے پیما انسانی جاور و حالت بدل بیاں، ہمے پیما آئی ءِ ربیدگ و اقدار ہم بدل بیاں۔ اے بدلی ہر راج تہا یک حسابا نہ ایں۔ اے دگہ انچیں راج ہستیں جہان توکا مئے شمئے ہمساہگاں، اے باز تیزی ءَ دیما درایاں۔ ما شمائیں نشتگیں اولی مردمیں کراچی ءَ مئے جاگہ بیتا، کراچی بن ہشت ما ایر کتا، اے حقیقتے۔ بلے ہنی مئے مردمانی حالت ءَ تو برو بچار، او ہمے مردم کہ رند ءَ اے سیمسر ءَ ہندوستان ءَ گا چہ گوستگاں یا چہ افغانستان ءَ اتکگاں، برو ہماہانی حالت ءَ بچار۔ چی ما بدل نہ بیتگیں۔ ما علم ءِ نیمگ ءَ نہ شتگیں، ما علم نہ زرتا، ما ہنر نہ زرتا۔ مئے دنیگا ہما رنگیں کہ استیں، آ باریں چو کپوت گامے روانیں یا مور پیما روانیں۔ مئی رما تئی ہیالا رند چہ اشی کہ بلوچی زبان کراچی شہر ءَ جلگہیں شہرے بیتا و چمود مئی زبان و ادب ءِ نوکیں جنز پیسر خیر مئی زبان، بلکہ 3000، بلکہ 4000 کم گیش تاریخ ءَ و ہنچو کہ ما شمارا گوا، ہنچو شما گوا کلاسیکل شاعری درور شما دا، بلے ایشیں کہ مئی رما کانی رمے و نثر ضرورت ایں نوکیں دورا۔ ای پڑ ما چینچو دیم شتگیں و چینچو شما پر امیت ایں و مئی شریں نثر نویس تئی ہیال کیاں اے دورا؟ ما ہمے گوشگ لوٹاں کہ مئے نظم و باز کسیں دیما ہم شتا و دگہ راجانی بازیں تہرے ہم وتیگی کتا۔ آ تہر ہم ہمینچو دیما برتگنتے کہ بلکیں ہما راجانی، چونکہ سید ہاشمی گوشی، اے دستونک ءِ غزل ایں۔ یعنی ما غزل ءِ باندات ءَ ہم چہ ہچ راجی ءَ پداتر نہ ایں۔ بلے نثر کہ استیں، آ مئے انچو دیما نشتا۔ رم نویسی۔ رم نویسی مئے دیما نشتا۔ رم نویسی ءِ دیما نہ روگ ءِ سبب یکے و ایشیں کہ قدرتی ہبرے، ما ہمے گوشیں کہ مئے گورا دنیگا جوانیں و جوانیں بلوچی زبان ءِ سیاہگے نیاتکا مئے گورا۔ اگاں سید ہاشمی ءَ تو در بکن ئے، گڑا وہ ہچ سیاہگ و نمانی ہچ، یعنی رہبند ہچ نمانی۔ اے رہبند کہ مرچی ہستیں، اے ہمے سید ہاشمی ءِ سیاہگ ایں کہ ما لہتے کہ ہستیں آئی ءَ کمکے تاب دئیں نبشتہ کنیں، لہتے تچکا نبشتہ کنیں، لہتے سید رنگا نبشتہ کنیں، بلے رہبند و رنگ و رہبند و اے کشک کسے سید ہاشمی ئیگ ایں، اے سیاہگ سید ہاشمی ئیگ ایں۔ بلے نی سید ہاشمی وت ہم گوشی کہ من نہ گوشاں کہ اے منی رہبند گڈی رہبند ایں، ایشی توکا باز نزوری آ چیا کتاب توکا آئی ءَ داتگاں و من دگہ جاگہ گپ ہم جتا کہ ہنی اگاں ما بنندیں و یک چوشیں چیزے جوڑ بکنیں، ہنی مئے ریش دگرانی دستا ایں۔ گڑا ما ہمیشی ءَ بچیٹیں و بساٹیں، دیما ببریں۔ اے دیما و روگا ایں، بلے ایشی توکا چو کہ اے رہبند عربی رہبند ایں، عربی اسکرپٹ ایں، عربی سیاہگ ایں، پمیشکا تو ایشی ءَ ہما وہدی دیما برت کنے کہ تو ہما 11یں آباں بزیرے۔ اگاں تو 11یں آباں نزیرے، گڑا عربی سیاہگ و بے 11یں آب ءَ پیم نہ بی۔ گڑا تو دگہ رہبندے شوہاز کن، دگہ ڈولیں، دگہ رنگیں، اے عربی مہ بی دگہ کہ۔ گڑا بلکیں تو یک رہبندے جوڑ کت بکنے و بارے کدی جوڑ کنے و چتو تنیگا جوڑ نہ بیتا۔ نی اے یک رہبندے ہم، پرچے رہبند کہ تئی جوانیں رہبندے بی، آئی ءَ بچک، جنک، پیرین، مردین، درو برابری ءَ سے بہر زیری۔ کس نہ گوشی کہ تو اے گال رد نبشتہ کتا، ادا تو سوات پرچا آرتا، ادا گین پرچا آرتا، اودا پے پرچا، فے پرچا آرتا، ترا گڑا کس نہ گوشی۔ ہنی نا، ہنی اگا یا جنین آدمے بزگے اگا ہنچو بلوچی نوشتہ بکن، اسے آئی ءَ چپ و چاگرد ءَ نئیلنتیں کہ تو نوشتہ کنگ نزانے، تو غین پرچی زیرے، سواد پرچی زیرے، آ دل پروش بی پشت ءَ کسے رو۔ پمیشکا سید ہاشمی ءَ وتی کتاب شاہ سسا ءِ توکا اے گپ جتا، گوشی نبا کنے چو مبی کہ مسترین و کتکاریں لچکار وتی کسترین و نوک باہندیں لچکارا دلپروش بکن۔ اناں دلپروش مکن۔ پرچے دلپروشی سامان ہستا نا۔ دلپروش مکن، بلکہ آئی ءَ وڈم بدے، آئی ءَ دل بڈی بدے تاکہ آ ہستے بیائے۔ بلے ما ہیالاں کہ ما گیشتر دلپروش کنیں مردما، ما گوشیں تو چو نبشتہ مکن، چو بکن۔ آ چو کن، دگہ یکے گوشی ترا کئے گوشتہ چوشیں، چوشیں۔ نی آ توکا کسے باور۔ استاد، شمئے گپاں توکا یک گپے من